عادل سانگهڙ مان رپورٽ ڪري پيو Mehmood Qaimkhani. S S P Sanghar Ejaz Ahmed Shaikh جي اڳواڻي ۾ منشيات فروشن خلاف ڪريڪ ڊائون جي سلسلي ۾ ضلعي جي مختلف ٿاڻن ۾ موثر ۽ ڪامياب ڪارروايون. سي آء اي سانگهڙ جي انچارج اڪبر مري دلشير جوڻيجو کان 1960 گرام چرس ۽ منشيات جي وڪري مان هٿ ڪيل رقم 1000 رپيو هٿ ڪري ورتي آهي. S H O Lando Ali Dost Brohi Shahbaz Pathan کان 120 گرام چرس، فرعون شاهه کان 130 گرام چرس هٿ ڪري ورتو آهي. ان کان علاوه S H O Nowabad Ahmed Ali Khaskheli Bilal Ansari وٽان 260 گرام چرس، آصف علي ميمڻ وٽان 240 گرام چرس هٿ ڪري ورتو. S H O Khipro Rahim Hussain Waswani Riaz Rind وٽان 20 ليٽر شراب هٿ ڪيو. S H O Shahdadpur Niaz Hussain Muhammad Arif Lakho وٽان 30 ليٽر شراب، S H O Nowabad Mohsin Ali Ratpar وٽان 20 ليٽر شراب هٿ ڪيو آهي. Incharge C I A Sanghar Akbar Marri صحت لاء نقصانڪار گٽڪي خلاف ڪارروائي ڪندي نصير احمد ڏيٿو کي گرفتار ڪري سندس قبضي مان 2200 گٽڪا پڙيون ۽ S H O Lando Allah Wasayo کان 220 گٽڪا پڙيون هٿ ڪري ورتيون. گرفتار سمورن منشيات فروشن خلاف منشيات ايڪٽ جي قلمن تحت ڪيس داخل ڪيو.